Donc الآن نشوفوا l'expression T. Donc في هذه l'expression هذه شنو عندنا plusieurs niveaux دي parenthèses. يعني هنايا شنو هي القاعدة اللي غنطبقوا؟ قلنا on commence par les parenthèses les plus à l'intérieur. Donc غادي نبداو بالأقواس الداخلية. Donc عندنا قوس داخلي وهذا قوس داخلي. دونك غنبداو بهذا وبهذا من بعد غندوزو العمليات الأخرى. دونك غنبداو بهذا القوس وبهذا القوس. دونك هذا هو القوس الداخلي وهذا القوس الداخلي. دونك عندنا 15 موان. دونك غنبداو بهذه وغادي نبداو بهذه. دونك 6,6 moins 1,2 غتعطينا هي 5,4. 5,4 كي درنا ليها دونك عندنا 6,6 moins 1,2. 6 moins 2 c'est 4. 6 moins 1 c'est 5,4. Très bien. Donc moins donc دابا حسبنا هذه مزيان. دونك moins دابا نمشيو نحسبوا هذه 2 fois 5,2 moins 4. Donc 5,2 moins 4 هي 1,2. 1,2. دونك هنا اشنو عندنا؟ عندنا بقاو هاد لي كروشي هما اللي بقاو. علاش؟ حيت حيدنا هاد القوس حسبنا عطانا هذا وحسبنا هذا عطانا هذا. الوغ هاد لي كروشي ممكن نردهم انا اقواس بحال هكا. تري بيان مزيان. دابا شنو درنا؟ حسبنا الاقواس العمليات اللي كاينين في الاقواس الداخليه. دونك لي بارونتيز لي بلي على الانتيريور. دونك بدينا بهادو مزيان. دونك نديرو دابا بلس 1 ونكملو العمليه. دونك اش ولا عندنا دابا؟ دونك عندنا دابا هاد العمليه في هاد القوس هذا في هاد البارونتيز. الوغ باش غادي غنبدا اونتر بارونتيز. يعني كان ما بداخل الاقواس هو الاول. ولكن عندنا داخل الاقواس عندنا لا سوستراكسيون et la multiplication. Alors je commence par la multiplication avant la soustraction. Donc غنبدا باش ديما الاولويه للضرب. غنبدا بالضرب مزيان. عطاتينا 15 موان دونك غندير 5,4 وغنضربو 2 fois 1,2. دونك هي اش؟ هي 2,4 كي درنا ليها. دونك عندنا 1,2 fois 2. 2 fois 2 هي 4. 2 fois 1 هي 2. دونك هي 2,4. Très bien. دونك غنديرو دابا بلس 1 مزيان. اش غنديرو من بعد؟ دابا غادي نحسبو عاوتاني اونتر بارونتيز. دونك عندنا لا سوستراكسيون. دونك غنديرو 15 موان. دونك نحسبو هادشي ها هو اللي هنايا. دونك غتعطينا 5,4 moins 2,4 هي اش؟ هي 3. هي 3 بلس غنديرو بلس 1 بلس مزيان. دونك حسبنا حنايا دابا هي هاد اونتر بارونتيز كي درنا ليها. دونك عندنا 5,4 moins 2,4. 4 moins 4 c'est 0. 5 moins 2 c'est 3. C'est 3,0 يعني 3. Très bien. دابا شنو عندي هنا؟ عندي هنايا لا سوستراكسيون اي لاديسيون. دونك هنا جو كومونس دو لا غوش فيغ لا دروات. الا عندي غير الطرح والجمع فقط كنبدا من لا غوش فيغ لا دروات. دونك غندير هادي 15 moins 3. 15 moins 3 هي 12 بلس 1. دونك غتعطينا شحال؟ 12 بلس 1 غتعطينا هي 13. الوغ ليكسبرسيون تي كتساوي 13. تري بيان مزيان. دونك هذه الطريقه باش كنجاوبوا على هاد ليكسبرسيون هادي. دونك نمشيو دابا نشوفوا هاد دونك كالكولي دو فاسون ديفيرون. يعني غادي نحسبوا هاد ليكسبرسيون هادي دو فاسون ديفيرون. ولكن هنايا غادي نستعملوا اش؟ اون اوتيليزون لا ديستريبيتيفيتي. لا ديستريبيتيفيتي هي التوزيعيه. دونك شنو هي لا ديستريبيتيفيتي؟ دونك كنتو شفنا دونك ك فوا ا بلس بي هي اش؟ هي k fois a plus k fois b. Donc k fois a plus k fois b. Donc هذه هي لا ديستريبيتيفيتي. وشفنا k fois a
moins B. Donc il y a K fois A moins K fois B. Donc on dirait K fois A moins K fois B. Donc on va prendre la distributivité pour calculer l'expression. Donc on va dire donc on va d'abord la distributivité. Alors donc on va dire donc on va dire première façon. Donc la première façon il y a dit façon نستعملوا فيها اش نستعملوا فيها لا ديستريبيتيفيتي. دونك غنديروا عندنا ا تساوي 3.2 فوا دونك كتبوها بالعمليه. دونك اش غنديروا 3.2 فوا 10 موان 3.2 فوا 4. دونك تبقنا لا ديستريبيتيفيتي. دونك غنديروا 3.2 فوا 10 moins 3.2 fois 4. مزيان. دونك كنديرو الاتي. دونك دابا غنمشيو نحسبو. دونك عندنا هنايا la multiplication et la soustraction. Alors je commence par la multiplication. Avant la soustraction. Donc on dit 3.2 fois 10. Donc الفاصلة غنسحبها برتوة واحدة. إذا ضربنا شي عدد في 10 كنحولوا الفاصلة برتوة واحدة حيت عندنا 10. غتعطينا اش؟ غتعطينا 32 موان. نشوفوا دابا 3.2 فوا 4. غنديرو هنايا 3.2 fois 4. 4 fois 2 c'est 8. 4 fois 3 c'est 12. دونك عندنا هنايا رقم واحد. دونك عندنا رقم واحد مرة الفاصلة. دونك غنديرو هنايا 12.8. غنديرو 12.8. دابا غنمشيو نشوفو نديرو هادي. نحسبو دابا لا سوستراكسيون. هاد لا سوستراكسيون الوغ غنمشي نديرها هنايا في الوساخ. مزيان نديروها في الوساخ باش متغلطوش. دونك غديرو 32 moins 12.8. Donc on a la virgule, on a 0. Donc 0 moins 8, impossible. Donc on a le 10. 10 moins 8, il y a 2. 2 moins 3, c'est impossible. Donc on a 1. On va dire 1. Donc 12 moins 3, c'est 9. Trois moins 2, c'est 1. Donc il y a 19,2. Donc 19,2. Il y a l'expression A. Donc il y a la première façon باش نحسبوا هذه l'expression هذه. نمشيو نشوفوا دابا la deuxième façon. Donc deuxième façon كنديروا لها. دونك هنا في première façon تبقنا la distributivité. دونك ضربنا هذا في هذا موان هذا في هذا. دابا اش غنديروا؟ غنطبقوا طريقه اخرى وهو غادي نحسبوا ما اللي داخل الاقواس عاد نضربوا في هادشي. دونك نبداو لا ميثود اخرى غادي نبداو نديروا الكالكول اونتر بارونتيز. غنبداو اونتر بارونتيز عاد داكشي اللي خرجنا نضربوه في 3.2. دونك هنا ممكن نديروا العمل ديال هنايا. دونك غنديروا هذه هي دوزيام فاسون. دونك 3.2 فوا 10 موان 4. هنا غتبداو باش الطريقه الثانيه غتبداو تحسبوا ما بداخل الاقواس. دونك غنديروا اش؟ غنديروا 10 موان 4. غتعطينا 3.2. دونك 10 موان 4 هي 6. تري بيان. نمشيو دابا نحسبوا هذا الضرب هذا. دونك 3.2 فوا 6. دونك 6 فوا 2 سي 12. 6 fois 3, 18, plus 1, c'est 19. Donc 19,2. خرجت لنا نفس النتيجة اللي خرجت لنا هنا. Alors la réponse c'est juste. Donc غنديرو هنايا 19,2. وهذه هي l'expression A. L'expression A. La deuxième méthode, la première méthode, la deuxième méthode خرجت لنا نفس النتيجة. هنا حسبنا ما بداخل الأقواس ولا طبقنا la distributivité. إذا هذا هو
هو التمرين رقم 2.